محمود بیٹا تو لیٹ ئے۔ او سر، من زیکی شپا لیٹ اتاں، گیمی لیبا بیتگاں، پمیشکا ما مالا ات کت نہ کتا۔ محمود بیٹا، شپا لیٹ ءَ آگاہ بئیگ تئی چمئے واسطہ باز نقصان دہی چیزے۔ تئی چم افیکٹ باں، تئی چم ارس دیاں، تو وانگا کمزور بئے۔ کوشش بکن شپا مالا وپس اور مالا پادا، تو کلاسا ہم مالا رسے۔ ٹھیک ہے سر۔ بیا بنند۔ حیدر بیٹا، ترا چی دپا ایں؟ سر، اے بلے ننکوکا نا وش ایں، ہمیشکا دپا کتگا ما۔ اے وش ایں تو دپا ایں دوئیں؟ آؤ سر، سک وش ایں نا۔ سر تو زانے؟ سر، ما وپسگے ٹائما پیش دپا کناں ننکوکا، پدا مات کشیتے۔ گڑا واجہ۔ سر، سوالے جست بکناں؟ باریں۔ سر، سائنسی سوالے۔ باریں بگوش۔ سر، زانے گڑا تو؟ من چاراں اگاں منی گونا سوال بیت، من ترا جوابا دیاں لازم۔ اشکن گوں۔ سر، ککڑ پہلا اتکا ایک؟ ککڑ پہلا اتکا؟ وائے سر، چون؟ بغیر ایکا ککڑ چون کئے؟ حیدر بیٹا، من ترا چکا برا گوشتا، اے وڑیں سوال جست مکن، وتی کورس ءِ مطابق اے سوال جست بکن۔ سر، سوال وا سوال ایں سر، منا سر اے وڑیں 200 سوال یاد ایں۔ تو گوں وتی بے عقلیں سوال ءَ مئے پیپر ءَ پاس کن پیدر۔ اڑے بل بل، 2 سال فیل بیتگا بچار، اے سال چون پاس پہ دیم پہ دیم بچاریں۔ او بیتگے تو۔ او۔ محمود بیٹا، تو چی یوز کنگ ئے؟ سر، ما گیمی لیب ءَ آں۔ من ترا 5 منٹ ساری نہ گو کہ موبائل یوز مکن؟ سر، تو وہ شپا لیب مکن، نی وہ سوب من ریلیکس ہم ایچ آں۔ محمود بیٹا، کلاس ءِ توکا کئے موبائل یوز کن؟ ٹھیک ہے سر۔ سلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم السلام۔ ماسٹر، من ترا ہوٹل ءَ اشارہ ءَ دات، شو، شو، تو پاد اتکے شتے، تو نزانے من ٹیم بی۔ تو انگت نہ سمجھتے؟ انا، اے ٹیم کہ ما سمجھگے وڑا نے، ماسٹر تو نی سمجھگے نا۔ تو بیا اشیا بزی۔ واہ، اڑے ماسٹر جگرا۔ سر، تو ادا غلط ئے سر۔ سر، تو نزانے نشہ کا تو چی پیسہ دے گئے؟ اے، آلو زانا من تئی کرا لوٹے؟ سر، بیچارہ چی گوشگے، ایشی من جانا نا، ہمدا کاپی وت پہلا چی لیکچری بنتا۔ ماسٹر صاحب، ایشی معلوم نے سچی گونی والے سنگتا کار، ایشی گونی کنا بنا۔ سر، بچا تئی دیم پہ دیم منا سر دھمکی دے گئی۔ تو ایشی ہل دے، تو برو۔ ماسٹر رواں، رواں یک گپے۔ اگر ایشی ءَ وند نہ اے بلب دیما منی قبر ءَ لٹ بجا، من واللہ نہ وانی جواب ہے۔ تو ہل دے، تو برو، ادا چی برو۔ او الک، او الک۔ ماسٹر صاحب، ہاں، چی خیرے؟ تو کوا بیتگے؟ ما او من کئیرا چرا واب بیتگا شپا، بیلانی مچا ما وابا نیرا۔ تو ہیروئنی کلاس ءَ پترتا؟ ہیروئن ما داشت کنا، پورا گوادر ءَ وائرس پھیلتا، چو ما داشت کنا، منک ما بھی۔ سر، شی سرا چے کا شتراکوئی۔ اے شتراکوئی نہیں، بے پنکھا والا ہیلی کاپٹر ہے۔ یار، تو بھی کندگو نہ سرو ہے۔ ماسٹر صاحب، اے پسا بوتلا تو ارتو وانگے کیا؟ سر، ما دنے دا پسے لگی کے تو وانگے۔ انہ تو گوکی ہے، بیکوف۔ انہ تو شان چو مگوش، تو ادا چی برو لوگ، تو برو۔ ماسٹر صاحب، دگہ رندی مان دے، تو ما توار کو، ایشان ما ملتا یا، ایشان سمجھے نہیں، بدتمیز اسٹوڈنٹ۔ سر، اگا دگہ کی بیتے نا، نا، ایشی ما سر گستے تگا ہو۔ نا، ادھر بیٹا تو سرا مگس، تو ادا چی برو لوگ، تو برو، انی ما برو۔ وتی سر ساتا دگہ را ایشان گا وت نا، وتی پروانا سر رندا من بے پرتا ایشان گا وت۔ صحیح ہے۔ ادھر بیٹا محمود شرے اخلاق نہیں، شرے چیزے نہیں، جبکہ ایک مسترے کہتے آئیے گونا کدی ہم اے وڑ نہ کنا۔ اے غلط چیزے، آئیے گونا اخلاق گونا پیش کایا۔ میں کم سر۔ عباس بیٹا مرچی لیٹ ہے۔ منا سر، وقت کم لیٹ مرچی۔ بیا بنے۔ گڑا مرچی ما شما یک نوکیں سبقے وانیں، آ سبق علم ءِ ارزشت ءِ بارے ءَ ایں۔ ادھر بیٹا، تو ٹپن پچ کتا؟ سر، شدیکا، سر مورا، ورے گوں۔ حیدر بیٹا، فرسٹ پیریڈ ایں، انگا ما ہچ نہ ونتا تو ڈائریکٹ ورگا ئے۔ سر، بارے ما اودا چارتا ٹی وی توکا، اودا وا کلاس توکا ورگا بیتگا وا۔ ہاں، بریک ٹائم آ ورنگا، بریک ٹائم نہیں۔ سر، تاکہ تو ختم کنے وتی گپاں، سر، میں ایشا ختم کنگے نے سر۔ سر، چا رولے کنگے نے ورگے نے تئی۔ سر، تو ورے گوں؟ سر، ندیاں بلے آؤ۔ شرے ورے۔ گڑا ما مرچی وانے علم ارزشت۔ علم ارزشت جو کہ علم مارا تاریا چی کشی روشنائی بخشیت۔ علم مارا دلوتا چی کشی یک شریں انسانے جوڑ کنت۔ علم مارا ابدمان کنت۔ علم مارا سوبمند کنت۔ السلام علیکم ماسٹر۔ وعلیکم السلام۔ کپور بیٹا تو چر نہیں ہے؟ او ماسٹر پدا اشتو اسکول مرو اور ما تی پدا حال دیگا اتکگاں نی۔ اسکول مرو؟ او پتا اشتو ماوان بیا دریا کن اور ما تی حال دیگا اتکگاں ہمشی پدا گوشتگی شی وانگا مقصد نہیں۔ راز گوشی ماسٹر صاحب، تو یکو مارا ہمے علم سکین نہ دے کہ بوان ئے، علم شمارا یک شریں بانداتے داں۔ بلے ماسٹر صاحب، تئی داتگیں علم ءَ مارا بدے لاٹے کرپٹیں مردماں دگہ داتا چے؟ تو وتی عدالتاں بچار، غلطیں فیصلہ کناں، غریبانی حقا جناں، اے کیاں؟ تعلیمی یافتہ ججاں ماسٹر صاحب۔ اسپتالاں بچار، مریضانی جانے گونا لیب کناں، علاجانی نامے سرا کروڑوں روپیہ کمائینگیاں، اے کیاں؟ تعلیم یافتہ ڈاکٹراں ماسٹر صاحب۔ دروگے کیس بنینا، غلطیں دروگے کیس بنینا، غریبانی زمین نہ لوٹاں، اے کیاں؟ تعلیم یافتہ وکیلاں ماسٹر صاحب۔ مردماں بے جست پرسا جنگیاں، کشگیاں، ادا جیلا بند کنگیاں، کیاں؟ تعلیم یافتہ پولیساں ماسٹر صاحب۔ گڑا من چون بماراں کہ تئی داتگیں علم مئے تاریں زندمانا روژنائی بخشی۔ ماسٹر صاحب، من ہما روچی دلپروش بیتاں، من ترا رکشہ چلانگا دیست ماسٹر صاحب، ترا رکشہ چلانگا من دیست۔ ماسٹر صاحب، مئے ملک ءِ کرا اکا زر نے کہ یک ایمانداری ٹیچریا اکا تنخواہ بداں کہ آ پہ وت یک جوڑے کوش بگری، یک پوشاکے بگری و یک آسودگی زندگی بگوازینی۔ صد افسوس بی ماسٹر صاحب، منا صد افسوس بی۔ اے بچا، انگت تو اوشتاتگ ئے ماسٹر ءِ دپ ءُ دیما چارگ ئے، گھنٹہ ءَ بی ما تئی ودار کنگ ءَ آں۔ ناودا، تو تئی چکا چیا برگ ئے تہ چیا چی وانگا ہراب کنگ ئے؟ اے ماسٹر، تو دنیا ءِ کتاب وانتگاں، انگت ترا رکشہ ای گوں تو چلائینگ ئے۔ ما وتی چکا انگا مالے ءَ چی دریا ءَ براں، باندا پوشی ناودا ای بی منی کوپگ بی۔ من نزاناں ناودا، شما بارے کدی سرپد بئیتاں۔ اے ضروری نہیں، اگاں کسے علم حاصل کن، کسے کتاب ءِ وانگ زان، آئی کرا زر مچ بہ بی۔ عجیبیں مردم ئے شما۔ مئے معاشرہ ہمے سرپد باں کہ کسے وانی آئی کرا پیسہ بہ بی۔ چون نہیں؟ یورپی ملکاں بچارے، آئی کرا چماٹا بہا کنوک نے، موچی نے، درزی نے، استیں، بلے درو وانندہ آں، وتی نند ءُ پادایگا زاناں، وتی زندگی کنگا زاناں۔ علم مارا چی چیز درسا داں؟ علم مارا چی سکینا داں؟ علم مارا یک شریں راہ پیش داری۔ علم مارا ابدمان کن، علم مارا سوبمند کن، علم مارا زندگی کنگا سوج داں۔ اور تو منی گپا کنے کہ ما رکشہ چلائینا، مئے بدقسمتی ہمشی کہ ادا ٹیچر ءِ تنخواہ انچو اتکا کہ آ پہ وتا یک شریں پوشاکی اور کوچ زرت کت نہ کن۔ آ ملکا بچارے ماہ ءِ سرا آئین ٹیچرانی کرا، ٹیچر چکا عزتی، سیلری درسیں زیادہ سیلری ٹیچر پرا، بلے مئے کرا ناودا چوشی چیز نہیں۔ خیر، منا کسا گوں گلہ شکوہ نیست۔ من یک گپے ترا کناں، یک آز ریکویسٹے کناں کہ وتی چکے وانگا خراب مکن ناودا، وتی چکے وانگا خراب مکن۔ ماسٹر صاحب، تو و منی چم پچ کتاں، مرچی ویسے بھی منی جانشو نیایگا۔ من گوشاں مرچی ما شما دریائی پکنکی کنیں، آرت و دان منی سریں، شما کدی بس منی ہمراہ بیتاں۔ ناودا، ما خیر تئی گپا نا نہ کناں، بلے پدا وتی نودربراں جست کناں، چل چی گوشاں۔ بیٹا شما گڑا تیار ئے مرچی رویں پکنک ءَ، مرچی نوانیں مارا غفور ءِ واجہ کار ورگیں تیابا۔ سر ما تیار سر۔ تو و تیار ئے؟ ما و زاناں۔ شما تیار ئے؟ عباس بیٹا؟ ما تیار سر۔ اچھا۔ برو بری۔ سر، گاڑی بجرنگو۔ گاڑی؟ ما پیدل روگیں، گاڑی چی کنے؟ سر، صحیح ہے سر، ویسے بھی دو مردمی ہے، زیادہ نداری۔ رویں سر گڑا تیابا۔ ٹھیک ہے۔ صحیح سر۔